اے بلک شما گندگا ئے، اے سکیں شیطانی بلکے بوتا۔ اے بلک منی و تئی بلکانی وڑا عام بلکے نہ بوتا۔ نوں گوش دارے او، بزاں اے بلک سکیں سیریں بلکے۔ ایشی کرا دھن دولت مچے، بلے ایشی کرا وارث نیستے۔ مطلب، ایشی ءَ نہ چک استے، نہ ہی دگہ سیاد استے، نہ ہی دگہ مردم استے۔ ایشی ءِ مرگ ءَ چہ بعد ایشی ءِ زمین، ایشی ءِ دولت سجیں ایر باں۔ نوں ہمے دوران ءَ یک چالاکیں وکیلے بی۔ نوں اے چاری، اے بلک میری گڑا جو استے ایشی دولت سجیں کپاں۔ گڑا اے وکیل دماغ جاں اے بلک ءِ کرا روتے۔ اور اے بلک ءَ گوشی کہ من تئی گوما یک وعدے کئیں، یک ڈیلے فکس کناں من تو۔ اے وکیل گوشی تو تک زندگ ئے، من تئی خدمت کئیں۔ تو اگاں بیمار بے من تئی مدد کئیں، من تئی چارگ ءَ کائیں، من ترا گولی دیں، دوا دیں۔ اور ہرچ ماہ مطلب لکھ روپی پیسہ بھی دئیں، مطلب لکھ کلدار ہرچ ماہ مطلب دئیں، بلے تو چون بکن، تئی مرگ ءَ چہ بعد اے سجیں دھن دولت اے منی نام ءَ بہ باں۔ گڑا اے بلک ایشی گوما ڈیل کن، اود سائن کن کہ منی مرگ ءَ چہ بعد اے سجیں دھن دولت اے وکیل ءِ نام ءَ بنت۔ اے فرانس ءَ، اے واقعہ فرانس ءَ بوتا، اود اے وڑ کناں۔ اے وکیل چاری، اے بلک 90 سالی بی، زیادہ زیادہ یک انسانے 100 سال زندگ بی بی، گڑا 10 سال بعد اے سجیں دولت منی باں۔ نوں وھدے کہ ڈیل سائن بی، نوں وھدے کہ اگریمنٹ بی، گڑا اے بلک ءِ کرا بی، بیماری بی، بلک ءِ کرا کیت، چارگ ءَ بلک ءَ کیت۔ اور ہرچ ماہ لکھ لکھ روپی بلک ءَ دنت، بلک بھی دل خوشیں، من لکھ روپی ملگائیں۔ گڑا ہمے وڑیا 5 سال گوزی، پدا دگہ 10 سال گوزی، اے بلک بی 100 سالے۔ نوں وکیل ءِ دل وش بی کہ اے میری، بلے اے بلک انگا نہ میری۔ اور دگہ 5 سال گوزی، اور دگہ 10 سال گوزی، بلے اے بلک مرگ ءِ نام نہ گی۔ دگہ 5 سال گوزی، نوں اے بلک بی 115 سالے۔ اور پدا دگہ 5 سال گوزی، نوں اے بلک بی 120 سالے، بلے اے انگا مرگ ءِ نام نہ زان۔ نوں آخری ءَ 2 سال دگہ گوزی، اے بلک بی 122 سالے۔ وکیل ءَ اے سوچتا کہ اے بلک بی میری پراپرٹی منی نام باں، بلے بلک مرگ ءِ نام نہ زان۔ آخری ءَ تو چو زانے چے بی؟ اے وکیل ءِ جند میری، بلے بلک انگا زندگی۔ مردم حیران باں، اے وکیل ءِ لوگ ءِ مردم حیران باں، نوں ما چے بکناں؟ بلے اے ڈیل سائن کتا، دستخط کتا، نوں اے بلک ءَ ہرچ ماہ ءَ جو استے لکھ روپی بداں اور بلک ءِ خدمت ءَ بھی بکاں۔ وکیل میری، وکیل ءِ فیملی ممبر جو استاں، اے بلک ءِ مدد ءَ کناں۔ اے بلک ءَ جو استے ہرچ ماہ لکھ روپی دیاں۔ اے ڈیل وکیل ءَ مہنگا کپی، پرچہ کہ وکیل ءِ جند میری۔ اے بلک ءَ نوجوانی ءَ چہ بگر 117 سال تک سگریٹ کشتا۔ بلے مرگ ءِ نام ءَ نہ زانتگی۔ ایشی مطلب اے نہ کہ ہر کس سگریٹ کشی آ ہمے وڑ زندگ بی۔ اے خیر ہر یک وتی جو استے ہونا لگی۔ بلے اے بلک ءَ چاکلیٹ بھی وارتا، آ بھی کلو کلو وارتا۔ اور آخری ءَ اے بلک مرتا تو گڑا اے وکیل ءِ فیملی والاں گوشتا ایشی ءَ تقریباً 160 سال زندگ بوتا۔ ایشاں ہمے وڑ کلیم کتا۔ اے بلک کدگی نہ میری۔ دنیا ءِ مستریں ریکارڈ کتا اے بلک ءِ کرا بھی، پرچہ کہ 160 سال زندگ بوتا۔ بلے پدا وھدے کہ بلک مرتا گڑا ایشی پوسٹ مارٹم کتا۔ گینیس ورلڈ ریکارڈ جو استے والا اتکگاں، اے بلک ءِ تحقیق کتا، چارتا، پوسٹ مارٹم کتا۔ گڑا آیاں گوشتا اے بلک ءِ عمر 122 سال بوتا۔ اے بلک جو استے وفات بوتا۔ تو چون لگی شمارا اے ویڈیو؟ کمنٹ سیکشن ءَ مارا بگوشے۔ لائک و سبسکرائب بھی الما بے۔